بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات وش و وشدل و وژنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ اے دیوان پہ شما سمبھینتگ و ہڈ داتگ جلیل احمد، مئے پروگرام پروڈیوسر انت و ہمے دابا مئے گوما دیم پہ دیم نندوکیں تکنیکی کمکار مروچیگی مئے کیپٹن جاوید صالح بلوچ انت۔ گوما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت، بلکنا نگران بھی مرچی جاوید صالح بلوچ انت۔ اور ہمے دابا مزنیں شنگکاری ءَ کہ مئے توار ءَ دور در شمئے گوشانی ندر کنائینوک انت، مروچی محمد الیاس، وسیم اکرم و آئی ءِ ہمراہ انت سراج الحق، میر امل و پدا انو انو کہ مارا آپریٹ کنگا ایں مئے ہر دل عزیز، مئے دوست، مئے دوزواہ، مئے گوشاں ہمبل، بیلی، برات، مراد علی مہر۔ مارا ہچ زنگ و شکایت نہ بی کہ آواز دور و در روگا نہ ایں۔ شری ءَ روگا ایں، صاف و سلہی ءَ روگا ایں۔ و یقیناً شما ہم زانے کہ کئی ڈیوٹی ءَ چون بیت آواز، گڑا آواز ءَ شنگ و تالان کنگا انت مراد علی مہر۔ شمئے کاپر، شمئے لوگ، شمئے کرگین، شمئے دیار، شمئے ملکانی سرا مئے اے آواز ءَ آرگا انت مراد علی مہر۔ اودا نگران انجینئر ابرار حسین انت۔ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ جی، محکمہ موسمیات ءِ گوشگ ءِ حالانی ردا آؤکیں 24 کلاکانی نیاما تربت و آئی ءِ کش و کراں کم و کم و جمبری و جاہی جاہی ہور ءِ ہم گمان ظاہر پدر کنگ بوتا۔ و برل موسم ءِ توکا بدلی و سدلی ہم ہت کت کنت، چوش کہ یک بلاہیں توپانے آیگی ات و آئی ءِ رخ، آئی ءِ بلکنا وتی دیم ترینت و دگہ نیمگاں شت و ہچ جاگہ بایدیں مروت و تباہی مکنت و اے وڑیں کہ قدرتی آفت کاہنت، یقیناً مردم بے وار بیت۔ بلے انو ہورانی سیزن ایں، ہورانی وہد انت و ما وتی گلیں گوشداروکاں بگوشاں کہ پہ دیوان ءَ بہر زورگ ءِ ہاترا شما گوں ما جڑت کت کنے۔ مرچی ما یک بنگپے ءِ سرا گپ جنیں، مرچی بلکنا ہرچی بنگپے، ہرچ گپ یک بنگپے ہم جوڑ بوت کت کن، بلے خاصیں رنگا مئے مرچیگیں بنگپ ایشیں کہ گمان ءَ نئیت کہ چو بیت۔ برے برے چیز ہچ گمان ءَ نہ بیت نا کہ چو بیت۔ بالفرض ءَ اللہ مکنت، یک مردمے ءَ یک انچیں مردمے بیران بیت کہ آئی ءَ را ہچ باور نہ بیت۔ و برے برے گمان ءَ اے چیز ہم بیتیں کہ ترا زر نیستیں، ترا مال نیستیں، تو تنگی تئی کرا چلگا ایں، تنگ دستی چلگا ایں۔ و اچانک ءَ ترا یک مردمے کیت تو تئی دیری وامدارے، ترا آ وتی وامان دنت یا ترا کاربارے دنت، و یا کہ ترا آ دیما کار گرگ لوٹیتیں و ترا یک نوکری رسیتیں۔ اے ہم بوت کت کن کہ زالبولیں ٹکانا گدے اچانک ءَ بئیت و برسی کہ بزوری کرہی گدے کرہ کنگی تو باڑہ کنگی تو ایشی ءَ را آ وڑ کرہ باڑہ کنگی نہ، بلکنا کرائی دوچ کنگی انت۔ گڑا اے گلا بال بی۔ و ہمے دابا مردیں آدمانا ہم رست کت کن، زالبولانا ہم رست کت کن، چکانا ہم رست کت کن۔ و ارا ٹائپ گوشنتے، ارا انگریزی ءَ بزاں اچانک ءَ، اچانک ءَ ارا چون بوت؟ بزاں اے اچانک ءَ اے چیز کہ بیتیں، و گونڈوانی گوما بیتیں، گونڈو گندے رواں اچانک ءَ اے سوری یا گندوکے یا ماتے ہمراہاں مردمی ءِ چارگ ءَ یا پرسی ءَ روگا ہاں یا سوری ءَ روگا ہاں یا کپتوکے چارگ ءَ یا نادراہی ءِ چارگ ءَ، گڑا آ چک گوگاہیں نزانت، آئی ءِ موہ موکا ہمدا ایں، گوشی اماں بدے، بدے، بدے۔ گڑا ماتے دم بزگیں آ مجبور بی، گڑا آ وڑے نہ وڑے آ وتی پندولا ساری ءَ برابر بکن۔ وتی پرس ءَ مرچاں پندول واسا کم کارمرز بی، بلے مرچاں پرس ءَ کہ زالبولاں گوں ہمے پرسکا شر مان بکن۔ مرچی ما گپ جنیں کمکے حال و احوال کاریں و شمارا معلومات دیگے ما جہدا کنیں۔ من نزاناں کہ شمارا اے معلومات کجا رنگا دوست باں یا کہ منی گپ شما گوشے کہ بازاں، بلے منی گپ بازاں، منی مقصد مول و مراد اے نہ ایں و منی مقصد و مول و مراد ایشیں کہ شمارا معلومات برسی۔ گڑا ما مرچی گپ جنیں بلوچی موسمانی ناما بزاں پوراں۔ یک شریں معلومداری بی، وتی قلم، وتی کاگد، وتی ذہن ءَ، وتی حیال ءَ گوں ریڈیو ءَ بکنے۔ بزاں پور ءِ بارہ ءَ گپ جنیں۔ پور 2 مئی ءَ برکت بنت۔ اے پوراں کہ ما گندیں، اے 2 مئی ءَ برکت بنت و 10 جون ءَ در کاینت۔ ایشانی برکتی ءِ وہد ءَ سکیں ترندیں شمال گوں ترندناکیں لیوار ءِ ہمراہی ءَ آس گواران ءَ کیت و اے ترندی 4-5 روچا بیتیں۔ پدا لیوار ءِ ترندی کم تران بیت، بلے زمین ءِ گرمی روچ پہ روچ گیش بوان بیت و داں 20 مئی ءَ گرمی ءِ ترندی ورنا بیتیں و آ روچ بزاں گرمی ءِ ترندتریں روچے بیتیں و پدا گرمی کم تران بیت و زمین داں 40 روچ ءَ گرم و پاہار انت۔ اشتر اے چلیں روچاں، بزاں ہشکیں چلگ ءَ اشتر اے چلیں روچاں زمین ءِ پشت ءَ وپت نہ کنت و اے لیوار کوشیں گرم کشاراں پادمال کنت، بزاں کشیت ئے۔ کسان و نزوریں ساہدار و ہما کشار مرنت۔ انسان، حیوان، مرگ بے تاہیر بنت۔ پور وہدے کہ در کاینت، گڑا ہما روچ ءَ گوربام ءَ کوش یا سرگوات وش وش ءَ کیت و اشتر ہما سہب ءَ وتی دیم ءَ گوں رودرتک ءَ کنت۔ موسم وش تریت، ساچان و نود شنز بیت، کشار سبز ترنت و درچک گورونڈ بنت۔ ہر دیم، اے گورونڈ چی ہے؟ بزاں ہما ٹیما کہ کشار کہ چش انت و یا کہ میسک انت کہ اے نز ترنت، اے مرانکو بنت پہ دوبارہ کہ جنگ ءَ لگاں، ایشی ءَ گوشاں گورونڈ۔ بزاں گورونڈ بنت، گڑا ہر دیم وشحالی و شادانی تالان بیتیں۔ بلے پورانی درآیگ ءَ باراں پیل آ تہی گونو ءِ ہما توپان ہم گوں دنیا ءِ کجام یک جاگہے ءَ باراں پیل گانو گندے بہ کپیت، گڑا اودا تباہی کنت۔ پور درآیگ ءِ دہمی روچ ءَ بزاں 20 جون ءَ گندگ بنت۔ پورانی درآیگ ءِ مستاگ ءَ دہکان وتی جنکیں چکا چو شعری رنگ و دروشما کہ یک کلاسیکے آ اے ڈولا گوشیت کہ پادا منی ماہیں گل، پادا منی ماہیں گل، کوہیں جنترئے بومپان بئے، او پوراں پاچنی درنگ بستگ، زاناں مکران آمین انت۔ زاناں مکران آمین انت، بلانی کہیر گورونڈ انت، او کٹگ پتکگ انت ولانی، کٹگ پکگ انت ولانی، او کوکراں کپوت بلانی۔ پور یکجا مچ و جمبریں استار انت کہ تازیا بزاں عربیا ایشانا ثریا گوشنت و پارسیا پروین گوشگ بنتیں کہ سے استار داں 40 روچا گندگ نہ بنت۔ گڑا بلوچ گوشنت کہ پور زمینا انت، چوش ہم گوشنت کہ دانکہ پور زمینا انت، گڑا سک گرم بیتیں۔ ایشانی حساب ء پرمانا جون ء ماہ ء اول سراں در کاینت، بلکیں 6 جون ء بلوچ ایشانی درآیگ ء نشان ء چوش دینت کہ ہر وہدا کہ پور کہ در کاینت، گڑا اشتر بانگواہ ء دیم ء رودرتک ء کنت، بزاں گوں پوراں کنت۔ او پدا در کیت و رو۔ دانکہ پور زمین ء انت، گڑا گلہ کشگ شر نہ انت کہ بے دان بیتیں۔ گوشی پلانی ء گلہ بے دان انت، چہ پورانی درآیگ ء رند گڑا شر انت۔ مڑداراں مروچی ہم یک روچے دارگ بوگ ء انت۔ اے روچ ء بابت ء ما ہم شمارا معلومداری دئیں کہ رگانی تہا روکیں ہونا چی انسانی زندگی ء ڈور گوں مہر محکمی ء بندوک بیتیں و اے مارشت گوں زورا ہما وہدا مارگ بیتیں، وہدے کہ مردم نادراہ بیتیں یا یک ویل و حادثہ یے ء آماچ بیتیں، تہ اے وہدا ہما ہون دیوک ء بستار چہ یک پرشتے ء کمتر نہ بیتیں کہ اے وہدی ابید چہ لب و لالچ ء یک انسانی زندمان ء یک انسانی زندگی ء بچارینگ ء آ چک و پد نہ بیت۔ نہ اے مردم آئی ء وارث انت، نہ سیاد و سنگت۔ کجام یک بنی آدمے ء را ہون دیگ یک اخلاقی پرزے زانگ بیتیں۔ و مروچی بزاں میان استمانی تکا ہون ہتیات کنگے یا ہون دیگے، ہون ء ای ہم یک ہتیا ء، ای ہم یک ہیراتے کہ تو دیئے، ایشی ثواب کستیں گار نہ بیت و زندگ کنوک بے شک رب انت۔ گوشداریں یک پربندے پدا کائیں، بلکہ بنداتی پربند ء جاوید انٹرو بدے، بنداتی پربند ء استاد قادر بخش ء کنیں، پدا اے فرمائش ما وت کتا، استاد قادر بخش ء چہ انٹرو ء کہ داں گڑا پدا ما ایشی کاریں منا گونے۔ تو انٹرو ء بدے تانکہ ما پدا در بیائیں۔ فرمائش داتا داؤد جوہر بلیدی ء، لال جان مراد قدیر واحد ء فرمائشیں، بیا مرگ سلیمانی۔ بیا مرگ سلیمانی، حالاں بدے نقشانی، بیا مرگ سلیمانی۔ بیا مرگ سلیمانی، حالاں بدے نقشانی، بیا مرگ سلیمانی، حالاں بدے نقشانی، بیا مرگ سلیمانی۔ تئی تاجیں سپاہدارے، پر تو منزلے چارے۔ تئی تاجیں سپاہدارے، پر تو منزلے چارے، پر تو منزلے چارے۔ بیا مرگ سلیمانی، حالاں بدے نقشانی، بیا مرگ سلیمانی۔ شوہازے کنے بارے، دگہ ناشرے چارے۔ شوہازے کنے بارے، پر تو ناشرے چارے، پر تو دلبرے چارے۔ بیا مرگ سلیمانی، حالاں بدے نقشانی، بیا مرگ سلیمانی۔ مہرنگ تئی منا دیرے، دیدارے بکاں سیرے۔ مہرنگ تئی منا دیرے، دیدارے بکاں سیرے، دیدارے بکاں سیرے۔ بیا مرگ سلیمان، حالاں بدے نقشانی، بیا مرگ سلیمان، حالاں بدے نقشانی، بیا مرگ سلیمان۔ داؤد ءِ قلم تیزے، نقشانی سرا ایرے۔ داؤد ءِ قلم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش شنگ و تالان انت۔ برمش و برمش ءِ شاید میں گوشدار کو شمئے ٹیلیفون ہم ہوار کنگ بنت، شمئے کلوہ میسج ہم ہوار کنگ بنت۔ کمکے ودارا چہ پد کہ منی دیما اے دمانا ایر انت منظور بسمل ءِ شعر ساہار ءِ نبشتانکی کتاب ساہار ءِ توکا۔ بسمل نگاہ ءَ بد مکن، بسمل نگاہ ءَ بد مکن، زیباہیں زیبا ءِ بدن، تئی دست ءِ گب و منگلی، اسپیت چو شیرین ءِ کفن، و سگیت تئی گرانیں گما، اے دل چو دریا ءَ مزن۔ ہر کس پہ مطلب زندگ انت، چی عیش و آ، چی تو و من، شالا ببات اے عمر ءِ مز، دردانگ ءِ مزواک و پن۔ ہر کس نہ بیت ہمراز و دوست، ہر کس نہ بیت ہمراز و دوست، ہر کس نہ بیت ہمراز و دوست، گوں ہر کسا گلہ مکن۔ آجوئی ءِ منزل تپاک، الماس گنجانی وطن، ہر کس وتی آسا سچیت، ہرچی کنے بسمل بہ من، ہرچی کنے بسمل بہ من۔ مئے گوں شے مرید ءِ مہر ءِ قصہ ہر وڑا یک انت۔ مئیگ ءُ شے مرید ءِ مہر ءِ کسہ ہر وڑا یک انت، مرید پہ ہانل ءَ شیدا، مراد پہ جانل ءَ شیدا۔ ماہ وتی رژنا شپ ءِ جان ءَ بدنت، ماہکان دیم ءَ ماں آزمان ءَ بدنت۔ بس بکندیت کمکے روح ءَ پچ بکنت، بس بکندیت کمکے روح ءَ پچ بکنت۔ من کدی گوشتہ پہ من جان ءَ بدنت۔ او ہچ نہ لوٹاں زند ءِ دراہیں وشیاں، ہچ نہ لوٹاں زند ءِ دراہیں وشیاں۔ او کمکے نیاد بس مہر ءِ دیوان ءَ بدنت۔ او گار کنت اے بیگہ ءِ چاہ ءِ طلب۔ چاہ ءِ طلب واقعی، گوشے گار کنت اے بیگہ ءِ چاہ ءِ طلب، او زہر بچنڈیت آ منی نان ءَ بدنت۔ او من گل ءُ شاتاں من کاشی کڈک ءَ۔ من گل ءُ شاتاں من کاشی کڈک ءَ، دنتری ہر یکے ءَ بان ءَ بدنت۔ من مراد پہ جانل ءَ جان ءَ دیاں۔ من مراد پہ جانل ءَ جان ءَ دیاں، بس وتی واب ءَ منی زان ءَ بدنت۔ ماہ وتی رژنا شپ ءِ جان ءَ بدنت، ماہکان دیم ءَ ماں آزمان ءَ بدنت۔ زی روچ ءَ ما دیوان کتگ، بلے یکے ءَ مارا ٹیلیفون نہ کت، پرچا کہ مئے آواز نہ روگ ءَ۔ بلے ما مروچی جہد کنیں کہ ہما زیکیں دیوان ءَ ہم ایر بکنیں، پرچا کہ زی ما سے دیوان ءَ گوں شما ہمگرنچ بوتگوں، سے جاگہ ہمگرنچ بوتگوں۔ ایف ایم 90.9030 ءَ من گوں شما جڑتہ بوتگوں۔ او واٹس اپ ءَ ہم من جڑتگوں، لائیو واٹس اپ ءَ جڑتگوں۔ بلے کجام دیوان ءَ؟ کجام دیوان ءَ؟ عبدالرشید، تئی دیوان ءَ، دیوان مئے جیڑہ ءَ۔ او عبدالرشید ءَ را ہم فون کشتی، آواز نیاہگ ءَ۔ پدا سیمی کسانیں شنکاری ءَ، مزنیں شنکاری ءَ لین نہ بوتا، مرچی اتکگا، مرچی ما شمارا ہوار کنیں۔ بلے شما لوٹے کہ تہنا ما ہوار کنگ بہ بیں۔ و مارا ہم گوش نہ دارے شما۔ ما برے ما مرچیگیں بنگپ ما کہ ایر کتگ ات، مئے مرچیگیں بنگپ اش انت کہ گمان ءَ نئیت کہ چو بیتیں۔ برے چاریں بنداتی کال کئی انت۔ جی، السلام علیکم۔ جی، مئے گلیں گوشداروکے ٹیلیفون کتگ ءَ، پدا ریڈیو ءَ چہ آواز ءَ ہم چے کنگ، پدا آواز کہ منی روتیں گڑا آواز ریفلیکٹ بیتیں، ہمے ڈول بیتیں۔ او چو مکنے، خدائے دوستی ءَ خدا ءَ بچارے، گڑا شمئے وہد ہم زوال بیتیں، او شمئے ٹیلیفون زر ہم زوال باں، شمئے ٹیلیفون ہم نہ لگی، شمئے گپ ہم نہ رو ہم ریڈیو ءَ۔ ہمے دابا دگہ ٹیلیفونے گوں ما جڑتا، چارنے کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم سلام، وعلیکم سلام۔ چون ئے تو، ڈڈے؟ شکر، محمد بخش قومی چہ گومازیگا۔ جی، محمد بخش قومی چہ گومازیگا۔ محمد بخش قومی، ترا وشیں نوکیں شریں حالے دئیں۔ جاوید صالح منی بارے سلام۔ جی، جی، وعلیکم السلام جاوید صالح ءِ نیمگا۔ اور پدا دومی حال اش انت کہ بجلی بحال بوتا، ما ہما ریدیگ بارڈرا چہ کہ آؤکیں بجلی بوتا، آ مہتل بوتا، ہپت ہشت روچا مارا گوادرا چہ بجلی رستا، اے بجلی نزور بوتا، ایشیا نہ اے سی چلتگاں، نہ اے سی چالو بوتگاں، نہ اے سی اسٹارٹ بوتگاں، چیا اے اسٹارٹ بوتگاں، اور نئے کہ دگہ دومی سہمی چیز۔ مردم بزگ بوتا، بلے اے مرچی شر بوتگاں۔ ریڈیو توارا کسان کا، مچ سرا بنائے۔ ہاں، واجہ تئی نیمگا اتکا، مرچی مئے نیمگا بجلی اتکا 15 روچا چہ بعد۔ مبارک، مبارک، مبارک بات ترا را۔ 1 مئی ءَ ملاقات بیتگیں، 29 مئی ءَ منی گتے ٹیلیفون ملاقات بیتگیں، مردم رندا مردم ملاقات نہ بیت۔ بلے شما مہروان نہ ئے نا، شمار کہ مہر بوتیں، شما مارا ٹیلیفون مدام کت۔ جی۔ جی، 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 جی۔ محمد بخش قومی، تئی آواز گٹ مگٹے۔ پروگرام صاف نہیں۔ جی، جی۔ مرچی پروگرام صاف نہیں۔ جی، سوری، سوری، سوری۔ ما پہلی لوٹیں محمد بخش قومی کہ تئی توار صاف و سلہی نیاہگا، پون گٹ و مگٹ، دگہ ٹیلیفون آوار کنے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، سر جوڑ وشے؟ الحمدللہ، ما وشیں، ما جوڑیں۔ سمل حنیف وش اتکے۔ وش آباد سر، جی، جوڑ وشے؟ بالکل، ما وش جوڑ برابر زرنگیں، یک شا گوں شما ہمتران و ہم دیوان ہیں۔ مرچی مئے آواز و یقیناً صاف بیش، جست کنگ ءِ ہچ من یلا نہ لوٹیں دے۔ جی سر، آواز تئی مرچی صاف ہیں، آواز پیداک ہیں۔ دو سے روچ ساری وش نہ بیتا آواز، نیت خبر جی، صبح دعا بیٹے من بجلی نہ بیتا۔ بجلی نہ بیتا، بلے جی۔ ہمیں 3 بجے خبر اندیا گا، ما شتگاں نان ورگا، ما انو اتکاں، بلے ما ببخش، من زیادہ تئی گپ ما پہ سرپد نہ، دیوان چی وارا ایرے۔ ہاں، ہاں۔ مرچی من ترا بگوشیں۔ انا، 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 تو پش نہ کپے۔ مرچی منی سنگینیں گوہار، کسانکیں گوہار، لاڈکیں گوہار، اللہ شمارا مجتی دراہ و سلامت بکن۔ مرچی ما ہما گپا جنگا ایں، منی گوہار، شریں گوہار، کہ گمان ء نیات کہ چو بیت۔ مطلب، چیزی گمان ء نیات، گپی گمان ء نیات۔ اچانک ء بچہ لہتے مردم بیران باں، آ بھی گمان ء نہ بیتیں۔ او تو شے مردم ء را مرگی نیا بلے مرت شوت۔ او لہتے انچیں کار باں کہ ترا اچانک ء نوکری رسی، یا اچانک ء تئی لاٹری در کیتیں۔ یا گمان ء نہ، مطلب۔ اے ڈولیں چیز بوتا کہ تئی گمان ء نہ بوتا ترا رستا؟ جی، جی۔ من گمان ء نہ بوت، من رستی، مطلب، چیزی یا جاگے روگی، جی، جی۔ یا مردمی دیداری، ہاں، تو منی گمان ء نہ بوتا۔ ہاں، ہاں، آ تئی گمان ء نہ بوتا۔ ہاں۔ چو ضرور بوتا، بلے وڑی انو گوین نہ، چو ضرور وڑی وڑی مردم گمان ء نہ بوتا۔ انو بالفرض محال ہچ تئی گمان ء نہ ایں، قدیر واحد اچانک ء اتک وتی گوہار ء لوگ ء، وتی گوہار ء چارگ ء ہچ تئی گمان ء نیات۔ السلام علیکم، وعلیکم السلام، سمل حنیف، منی گوہار تو چون ئے؟ تو ہرا بے، ہرا ٹائپ، مقصد تو ہبکہ و حیران بے۔ انو ای وڑ گوشاں، مطلب، حیران با کہ ترا بچہ حال نہ داتا اتکا۔ ترا حال وڑ نہ گوشاں، الے من گمان نہ بوتا کہ تو کائے، وی وڑ نہ گوشاں۔ اچھا، تو نہ گوشے۔ یعنی تو من گمان بوتا کہ تو کائے۔ مطلب، مکشہ ضرور مردم سفر رو چیز رو مردم گندی، دوری ملک سر کپیں، دو راہ رو، مطلب، گمان نہیں کہ ما پیچھے ما تر رہے، پھر رک ما تر، گمان نہیں۔ بلے اصل ما تندی بوتا، تنگی اولاک سواری ما عراب گزر مردم اتری نا، مردم گمان نہیں یہ وقت۔ آؤ، گمان نبی بلے بیتے۔ جی، جی، بالکل۔ ارادہ کاں، ارادہ نیک وا۔ تو مرچی مدن شعر وانگا تے، جبر مانگو اچ گونا جنا، موسم تئی تبے دارگا گنوکی ما، میں گنوکی تئی تبا ہونے۔ پدا بگوشی، باز وشی مصرے۔ پدا بگوشی۔ پدا بگوشی۔ روی دیوان رو تئی تبے دارگا گنوکی ما، میں گنوکی تئی تبا ہونے۔ میں گنوکی ہم تئی تبا نے۔ منی گوہار تئی لک منت وار، ما برے برے شعر ہم وانے، مارا شعر دوست بھی، شاعری میں وتی، شعر وانگا تو دلا گو ہمیں وڑ فون جنا دار کہ ابری ہمیں وڑ گوشا، بلے پدا غریب کجا گیا جی، پدا بے حال بوتے، پدا بے حال۔ پمیشکا بے حال بوتے۔ پدا من، نہ من۔ سلامت باتے، کل گوشداروکاں سلام، من ہمسایگا امید ء ظفر سلام برسیتی، سالے وفا ء، رفیق کوٹانی زاولان، درست چہ من سلام، گلناز بلوچ ء چہ من سلام دان، درست سلام نندا۔ جی، جی، تئی سلام۔ گپے تر گوشاں۔ بلے بگوش منی گوہار۔ من بے فرمائش نہ، اچانک بری بری من دلی ہوتی، من فرمائش کن پروگرام سجی نہ گوشدار، بلے من مطلب گانا فرمائش نہ، چہ موبائل مانا گانا نہ۔ ارے، ارے۔ گانا فرمائش نہ۔ سمو، بلے مرچی گانا فرمائش کن۔ ارے، کہ منی ہچ گمان نیت کہ تو چشیں فرمائشے کنے۔ ہاں۔ بگوشی فرمائش۔ ہاں، نہ، ہمے تو گمان ہمے وڑ نہ کن، ہاں۔ انت تو گمان یک دگہ ہوئے چیزی است، گمان مطلب ہے، انت تو دیمے کار نہ زانے۔ نہ زانے۔ مرچی انو ساعت تو صبح بغیر تاکہ انو مطلب تو زان وہ چی بوتا، ہم دیما چی گوستا۔ جی، جی۔ بلے انو بیگا کدی تک شپ ما نہ زانے، مطلب میرے مردمی کے یا کہ خدا نہ خواستہ موت و اچو اچانکی مردم سراتی مشکی پیری نے امیری ما کسائیں نا، کسائیں بھی انکن موت چیزی۔ اے مردم گمان نہ، گمان نہ کہ پیشگوئی مردم چیزی کن، گڑا مردم بھی گمان ہمشی مردم ہچ گوشت نہ کن۔ نہ کن۔ گمان ء ہوائیں۔ جی۔ نو گمان ترا ہما جاگہ استعمال کنگی، مطلب تو جو کہ تو مطلب تو شما اچو اچانکی اتکا، صحیح ہمیں وڑ سے ہلن گمان نہ۔ نہ گمان نہ۔ بگوش، بگوش۔ مطلب ترا گندا۔ جی، جی۔ بگوش، بگوش منی گوہار، فرمائش۔ جی سر، گانا منی فرمائش ہے عاصم بلوچ ہے، عزیز بری۔ شاعر عزیز بیت، عزیز بری کیں چون رزان زند انو نہیں۔ عارف عزیز۔ بلے شاعر عزیز نہیں۔ بلکہ عارف عزیز نہیں۔ دگہ عزیز، یا کجا؟ عاصم ء توار ہے؟ جی، او۔ عاصم ہے۔ عاصم بلوچ توار ہے، او۔ ہمیں عزیز یہ مطلب شاعر ہی، بلے بری عزیز کے ہی چون رزانا، بلے شعر ہمے عزیز ء کہ جی۔ وشیں بندے آئی ء ترا بندہ گوشاں کمو من لکھتگ ات۔ اچھا نا؟ بے حال کتا۔ سرجمیں زند، سرجمیں زند تئی ودارا گوزی، مطلب کہ ہمیشہ سرجمیں زند تئی ودارا گوزی، عاصم بلوچ تواریں۔ یک ہمیش کہ بے وفا گوں تو محبت منی نا۔ ہمے دوئیں شعراں چہ یکے فیوریٹ۔ اچھا، آ کئی توارے؟ آ بھی عاصم؟ ہاں؟ اے بھی عاصم تر، مطلب عزیز والا شعر ہمیشہ کہ عاصم بلوچ توارے، عزیز میران لکھتا۔ اے ہمیشہ کہ بے وفا گوں ترا محبت۔ اچھا، ایشی نہ کم کہ طرز ہے منا بگوش داں کہ ما بزانے بلکہ ما در گپت کو۔ بے وفا گوں بیشے بے وفا گوں ترا گوں بے وفا گوں ترا محبت سر۔ ہاں، بے وفا گوں تو منی محبت۔ جاوید آسنے اے ڈولیں پر بندے۔ بلے سرگال اے نئیں۔ اے سرگال نہ۔ سرگال من نہ ہمیشی ہوں کہ کتے نام ہوں ہمیشی نہیں نا۔ بے وفا گوں ترا محبتیں۔ جی، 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 پٹ ء پولن نے اگاں دست کپت، دپ کپت، گڑا تئی گوشانی ندر بیت، منی گوہار وتی ہیلداری ء بکن، وتی چاگرد ء ہیلداری ء بکن، گڑا اے تئی پرمائش ما پٹ ء۔ است باتے، است باتے۔ وش باتے۔ کجا کجا تو منی جسم و جان دست جتگ، کجا کجا تو منی جسم و جان دست جتگ، تئی زانسرانی سرا بے سمائی ء ہبر انت۔ او زمانگ ء اگاں لوٹے پہ دل بزانے تو، منی بسات و تئی پارساہی ء ہبر انت۔ کئی پر بندیں، کئی پر بنداں؟ تو مبارک قاضی ء پر بنداں۔ دو ٹیلیفون ء گوما جڑتگاں، یکے ما پلے پشت ء، یکے ما ڈک ء دپ ء۔ اے دوئیناں چارن ڈک ء دپ ء کئیں، پلے پشت ء کئیں، بہرحال پلے پشت ء یبرے کمکے جل اینے او کائیں، ڈک ء دپ ء گچاریں۔ جی سلام علیک۔ ہلو۔ وعلیکم السلام۔ تو گپ جن آصف، تو چشو کنے پتہ تو یکے و ٹیم نیست، دومی تو پتہ ہنچو مجاز ہے۔ ما مجاز نہ تو، تو پلے پشت، پلے ما تو پلے پشتا نہ، تو ڈکے دپا ہے نا، ہاں، پلے پشتا، پلانی ہے۔ جی سر، ما آصف مراد چہ پلیں پیرزاگ ء گوں تو ہمراہداری کنگا ہوں۔ ہاں، کجام چیز تئی گمانا نہ بوتا بوتا؟ جی سر، یہ چیز 2022 ء، یعنی 22 اکتوبر 2004 ء دبئی ء ما اے رمضانی روچے ء، او اے جمعہ رمضان بود، دومی جمعہ روچ ء نا۔ ما مسیت ء نشتگ اتکوں، منا پیشاب کیگ ء، ما در اتکوں ڈن ء، چرے حمام بند ء۔ بلے۔ ما اتکوں لوگ ء، لوگ ء حمام بھی گٹ ء۔ ما شتوں پہ دگہ مسیتے ء۔ بلے۔ اودا ما ہمیشیں پیشاب میشاب کت و درز نماز گپت و ظہر نماز کت و واپسی آہایگا گاڑی ء منا جاہ۔ شر کت۔ اے منی گمان ء نیست نا۔ شر کت۔ چوشو کن شما زمانگ مردم۔ اللہ نگہداری ترا ہچ نہ بو بلے نا۔ پادگ پروشت و 20 روچ ما اسپتال ء داخل۔ بلائیں ٹریجڈی یے بوتا، بلائیں ویل و حادثہ یے بوتا۔ اللہ ترا شفای عاملہ و کاملہ نصیب بفرمائنی و فرمائنتگی۔ نو تو شر گڑا پاداں چو، پاداں شر پنگو نہ ہے نا؟ پاداں شر بلے پنگو نہ ہے، شر پاد ماشاءاللہ برابر۔ انو بالکل الحمدللہ ٹینٹ ہے۔ گڑا شر چون ہے تو تچگا تیز ہے؟ ہاں، ہاں۔ تو ہم زاناں تیزترے۔ لک منت وار آصف جان آہگے گوں ما ہمراہداری کنگے دیوان تہا بہر زورگے وتی حیال و لیکہانی درشانگے۔ جی، سلامت باتے، سلامت باتے۔ کہ باز دیراں انتظار کنگا ہا تو دگہ یک ٹیلیفون کے ودار کنگا انت، 598 ترا ہوار کناں، بلکن پلے پشتا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، سر جی جوڑ وشیں؟ چور بندرا چی، چور بندنا چی، چور بندرا چی، عبدالواحد۔ جی سر۔ جی عبدالواحد۔ عبدالواحد، ہما کجا سوت مہر سک وشی گوشی؟ جی؟ مہر کجا سوت کہ وشی گوشی؟ مہر سر، دلائیں سر گوشنا۔ بلے ہما گندے منا سک دوست بوتا، من بیال کتا آئی بول۔ سر، آئی منی ذہن آئے گا نہیں۔ ارے، کہ تئی ذہن ء نیا گا۔ بلے کہتے انشاءاللہ۔ بگوش چے گوشگ لوٹے، آ کجام چیزیں کہ تئی گمانا نہ بوتا ہو بوتا، آ کجام واقعہ ہیں، آ کجام گپ ہیں کہ تو مئے گوما شیئر کنگے لوٹے، ما ریڈیو ء دنیا ہا۔ جی سر، منی گوما چی نہ بوتا سر، ما جیور ملا چاربندی گوشاں۔ بگوش، بگوش۔ حیال لاڑی اگاں کئیت بی انانا کئے، دلا کہ گپے بہ بی الما زبانا کئیت۔ آ نا، زبانا چون نئیت؟ دلا کہ گپے بہ بی الما زبانا کئیت۔ ہزار شکریں ہدائے کہ مرت شت ملا۔ کیا گمان چشیں استادے ناگمانا۔ واہ، واہ، زبردست۔ باز وشی بوت۔ آئیگے گوما جوڑگے، وتی قیمتی وہداں چے وہد کشگے۔ سمبلانی تا سوت کے بشتری دگرے تو دا، دنیا نیستا، من بھی فرمائشاں۔ ہاں، کجام، کجام، بر بگوشی، بر بگوشی، ما اوشتا ہمیشیں کہ میں گوہار۔ بے وفا گون ترا محبتی۔ بر کم کہ بگوشی، من طرزک چونے۔ گوں تو محبت۔ ترا محبت، تو نہ رستے منی قسمت۔ اے وڑے نہ گوشی، انگت وشتر گوشی عاصم۔ نہ طرزی نہ، نہ طرزی نہ۔ منا گوں تو محبت ہمے وڑ۔ برل نیست جاوید گوشی مم۔ ہما گوشی یکے ہمے بوتا، دومی آ نہ بوتا۔ ما پٹ ءُ پولے کناں، باریں گوں تو محبتیں مچارنے۔ منتوار، منتوار وتی ہیالداری ءَ بکن۔ عبدالواحد شوربندر ءَ چہ یک ٹیلیفونے گوں ما جوڑتا، چارن نے چون ئے تو مسافر۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر۔ جی مسافر، چون ئے؟ تو بھی مجاز ئے یار مرچاں۔ وش کتا اللہ وش، ما سر مجاز نہ، مجاز تو زیتا نہ گار ئے۔ اے نہ ما گار آں، ما زی دیوان کتا، شما منی یک گراکے نہ بوتے، وت سرا وت ما شما نام گپتا۔ منی حقا شما بوجی داتے روحا۔ اللہ نگہداری، اللہ نگہداری، شما شریں، شریں چکے، شریں بلی، شریں نماسگے، اللہ شمارا مجتی دراہ و سلامت بیگا۔ اور برل ما مرچی گپ جنگا کہ ہما چیز کہ تئی گمانا نہ بوتا، اچانک بوتا۔ آ کجام واقعہ ایں؟ ہاں، چو بیت ہما چیز مردم گمانا نہ بوتا، چیز بی اچانک کنا۔ جی، جی۔ اے زندہ توکا اے وڑیں چیز باں۔ بنت ہیں۔ کہ من 14 چہ دبئی چہ اتوں ادا چھٹی آں کہ درہا دبئی کسہ ہاں۔ پدا دوبارہ رہی، پدا رہی نہ بو، ایسا ناگمانی چیزے بو نا۔ ہاں، ہاں، نہ شتوں پدا۔ ہاں۔ گندے اے ڈولا بی بی، گندے مسافر ہمراز اے ڈولیں واقعہ بی بی کہ یک مردمے ءَ سور کتا، آئی ءِ سور 40 سال بوتا و 40 سال ءَ چہ رند اچانک آئی ءَ را چکے بی بی۔ اے شریں گمانے۔ چو یا اللہ تعالی بداں بوت کن۔ اچھا نہ دن دنتے نا۔ دنتے۔ ہاں، نہ، آئی کرا مثلا، آئی کرا نہ با، اچانک کچھ بوتا بھی ہم۔ ہاں، بوتا ہم، بیتے ہم۔ لک منت وار آگے گوما جوڑگے، دیوان تہا بہر زورگے، دگہ ٹیلیفونی جوڑتا مسافر ہمراز وقت سک کم ایں، ما لوٹیں کہ جلدی جلدی ہما ٹیلیفون کے جوڑتگا آناں ہوار بکنے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کئے چہ کجا چے؟ گنج بخش جمال چہ کلانچا۔ رحیم بخش، ریڈیو آواز برزیں نا؟ گنج بخش جمال سر۔ ہاں، رحیم بخش، تو ریڈیو توار جہل کیا شکو؟ ریڈیو آواز بابا جہل کتا، بلے رحیم بخش کنو گنج بخش۔ گنج بخش، اللہ ترا گنج بدیا، گنجانی واہند باتے۔ گنج بخش جمال، چو ریڈیو آواز برز کنے گڑا چون ما سرپد بیں، ما چون پوہ بیں کہ تو رحیم بخشے یا گنج بخشے؟ سر، من ریڈیو دور کرتا، من ریڈیو چہ تقریباً کلومیٹر ءِ فاصلہ ہوں۔ تئی نزا زانا من دروگ بندگاں، بیا نوں من تو مڑیں۔ بیا نا، من دور نہ، نزدیک ہوتی۔ ہاں نا، تو بلے کونڈک دے نا جنگ واسطہ۔ منا اللہ نگہداری۔ کونڈک دے۔ ہاں، منا اللہ نگہداری، من ہچبر جنگ نہ کتا۔ جنگ بانداتا من تانہا بند نہ بوتگوں۔ جی نہ سر، ما اللہ وتا روچا میاری۔ اللہ میارا۔ جی بگوش گنج بخش جمال، اللہ ترا گنجانی واہند کنات۔ او گنجانی واجہ، واجہ باتے؟ ہاں۔ جی سر، ما یک روچے پسنی ءَ نشتگ اتوں، منا سنگتے ءَ فون کو کراچی ءَ چہ، اشی ما آیگا اوں تئی مہمانی ءَ بزاں۔ بلے، بلے۔ گڑا منی سنگت ات پسنی ءَ رستے، چو بے ٹیم با گاڑی ءَ سوار بو، منا اشی تو بیا گو، من گو تو مرچی برو، ما باندا سلامتی سائیکل ءِ سرا کائیں۔ گڑا ما وتی بزاں مہمان ءَ دیم the کلانچا و من پدا صحب ءَ مال و درتشت و گوشت چیز وغیرہ باز چیزے گپت و سائیکل ءَ کو۔ من گڑا درت و منا اے بھی گمان نیست ات کہ منا راہ پدا سائیکل ءَ جاں۔ من گڑا مال و درت و ما آگا تو پسنی کالجانی کرا منا گونڈو اے دیما آگا، گونڈو آت تو ہما دستا منا بڈا کو دور دا۔ او گڑا ما بزاں بے ہوش بوت و رندا دگہ دون سما کو کالج والا چکاں چھٹی کرتت، منی وتی تروزک و ناکوزک اتاں۔ گڑا ایشاں منا آت و آپ جت و چماں منا آپ جت، رندا ما سما کو چار پو یہ مردم منا انگتا، من گو منا چے بوتا، اشی تو سائیکل ءَ کپتگ، تو سائیکل سرا کیا جتا۔ بلے۔ گڑا پولیس اتاں، پولیس منا دھمکی دیگا، تو تیز رو، من بزاں پولیس ءَ منا بھی سما نہیں۔ تو مڑتگے گوں؟ جی، من سما نہ بوتا نا، من وتی یاداشت شتا تو۔ ارے، تئی گوما من جنگ نہ کنی۔ تو شارٹ میموری لوس ہے۔ تو کجام بھی ٹائم کہ ہستے، ترا گنوکی گرا نا، اللہ نگہداری۔ سلامت باتے، ہست باتے۔ گنج بخش جمال، باز وشی بوت، اے واقعہ شیئر کت۔ سلامت باتے جگہ۔ مہربانی، سلامت باتے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ نوں ما اے ٹیلیفون ءَ چہ رند دگہ ہچ وڑیں ٹیلیفون ہوار نہ کناں، چیا کہ شما کلوہ ہستاں، پدا کلوہ والا جذباتی باں، مئے جند ءِ سر ءَ 11 ٹالے پٹاں کشاں، بزگیں ما۔ جی بگوش، کئے چہ کجا چی؟ سر من صالح وفا چہ سندھی لکا پاڑا چہ گپایا۔ ہمے ٹیم ءَ ما موکا کنیں گوں گڑا، کجام حاصل ایں؟ کاہدہ حاصل ایں۔ سر؟ کاہدہ حاصل ءَ بھی ہوار کنیں۔ کاہدہ حاصل چون ئے تو؟ شکر الحمدللہ سر، خیر و وش۔ الحمدللہ، صالح وفا ءَ گوں ما گپے بجن نا۔ جوڑے بکنے۔ صالح وفا سر، بہترین گپ شما انچو نمبر گوشے جلد جلدی و لوٹ نہ با۔ اچھا، آواز بلے ریفلیکٹ کنگا ایں، صالح وفا ریڈیو چہ جہل کنے۔ ہاں، جہل کتا سر۔ ہاں، ہاں، ہاں۔ ما اسپیڈ گوشتگا نمبر؟ تو سر اسپیڈ نہ ہوشے، آدگہ پروگرام کا انچو نمبر جلدی ہوشے، ہوشے یکی دوبارہ کپتا شے۔ ہاں، ما گوشت من نمبر دیم the ترا، اعجاز مہر نمبر من تی سر دیم the, tax کو۔ پروگرام ءِ جند اللہ سر۔ ہاں، بلے، بلے۔ جی، جی، لک منت وار شما، بلے آواز بلند بی گڑا آواز پینگ، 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 پینگ کن۔ تئی دور ایرے، بلے صالح وفا زن شیطانی۔ صالح وفا تو چی بگوش کے پیسر گپ جا، یکی را، یکی گپ۔ جی، جی، گپ جا وجہ۔ صالح وفا وتی گپا بجن۔ اے چون آشی پہلے آپ، پہلے آپ۔ ٹیم روگا ایں۔ جلدی صالح وفا بجنی۔ چی گپا ما اشی کہ پروگرام مارا شما باز دوست با، ما واسطے ہر جگہ شما پروگرام گوش دارے، باید شما نمبر وتی ہر گانا پشتا بدے۔ ہاں، بالکل دیاں انشاءاللہ۔ تئی چی سر سوج مزور ملے صالح وفا سست جتا بوت۔ لک منت وار آہگے گوما ہمراہداری کنگے، 7 منٹ پش کپتگاں، اے 7 منٹ مئے گلیں گوشداروکانی آں کہ ما جہد کنیں کہ آہانی میسجاں ہم دیوان ءِ براہ جوڑ بہ کنیں۔ نوں مئے چوڑیں ٹیلیفون ہوار نہ کنیں۔ انور جان مرچی تو پش کپتے، حافظ ساجد مرچی اتکگا مئے چارگا، باز وشی بوت کہ حافظ ساجد ءِ دیدار بوت و فہیم ہم اتکگا۔ او اے گوشداروکانی ما لک لک منت واراں کہ دور وتی وہدا چہ وہد کشنت و کاہاں مئے چارگا، مئے گوما ہمراہداری کنگا۔ جی، باز دیراں چہ پد بچا 771 نوں مئے میسج والا منی جندا جناں۔ جی، مارا سنگینی گوہارے پیغامے دیمے داتا۔ واہ، زبردست، دل باز وش بو۔ گوشی، زیت تو چون زانت کہ من گوش دارگا ہاں؟ شما مسکین گوشگا ایں۔ گوش دارگا بوتا، بلے میسجے نہ کتا۔ گوشی، زیت تو چون زانت کہ من گوش دارگا ہاں؟ ہمے وہدی تو نام گرگا ہتے، من گوش داشت۔ تو پیسرا چی بوتا؟ اچھا، پیسرا 981 ءِ سرا بوتگ، و نوں من شمارا درسانا یلہ کناں، دور، بہت دور جا رہی ہوں۔ کیوں؟ کیوں جا رہی ہو؟ بھائی کیا ہے؟ کیوں جا رہی ہو؟ ایوب شاہ، ایوب شاہ نوں میسجانی وہد ہے۔ مرچی نمبر نہ لگی شنکو۔ اے دیوانا نہ لگے، ما تی ناما گریں انشاءاللہ ہوار کنیں۔ گوشی بہت دور جا رہی ہوں، کیوں دور جا رہی ہو میری بہن، آپ دور نہیں جائیں۔ 471 تو ہوں ٹیلیفون مکان، وہد ٹیلیفون نئیں۔ شما چیز ناسرپدی کنے۔ اچھا، دیمترا تو شے کہ من دور روگاں، بلل من زاناں گلگ، گلگ نزیکی نیمون بوتا، منا تی واہگ گم گون بوتا۔ او چہ منی گپاں شمئے دل آزاری، دل چلی، دل رنجی بوتا، پہل بکنیت، نوں شمئے دل آزاری نہ بیتیں کہ من مدام شمئے ردی در کتگاں۔ جی او، بالکل تو مئے استاد ئے و ما ترا وتی استاد سرپد بیں، ما ردی ءِ سرا ردی کنیں و تو مئے ردی گتگاں، ما باز وش بوتگیں و ما گوشاں انگت ہمے ردی ہم بگر و ما قدم قدم ءِ سرا ردی کنیں و قدم قدم ءِ سرا تو تئی ذمہ واری ایں کہ تو مئے ردیاناں بگر و مئے استاد، استانی و میڈم صاحبہ ءَ تو مئے ردی گپتگاں و ما ہمے امید ءَ چہ انگت ءَ امیدواریں کہ تو دیمترا ہمے ردیاں گرے کہ من مدام شمئے ردی در کتگاں و یک روچے تو وتی مراگش ءَ دل آزاری ءِ سرحال ایر کتگ ات و وت گوشت کسی ردیاں، کسی ردی کنت گڑا آئی ءَ بگوش کہ تو ردی کتگ۔ اگاں من شمئے ردیاں ظاہر کناں، شما گوشے کہ ترا دگہ کار نیستیں، اناں ترا دگہ کار ہستیں، بلے تو ریڈیو گوش دارے، تو ردیاں گرے و بالکل ترا گوشتش کنے۔ ہمے واسطہ من تئی مراگش ءَ وتی دست داشتگ انت، شر نہ کتا۔ مرچاں شادی کور ءِ گوشداروک ماشاءاللہ سک باز انت۔ نظر مہ لگیت منی ہیالاں اے لال دیدار ءِ کمال انت۔ جی ہو، لال دیدار ءِ کمال انت، اگاں نہ گوشداروکانی وتی شوقے، حبے، واہگے کہ پاد اتکا، ما آہانی لک منتواریں۔ سمیرا کلانچی گوشیں کہ منی ہمراہ انت کسانوکیں برات زہگ، براتک، برات زتک نہ، براتک انت سمیر، سمیر جان انت، جان ءَ کتا نا، دوستی ءَ مردم جان کن۔ جی ہو، سلام گوشگیں کہ منی پلیں برات قدیر چون ئے تو؟ بالکل ما وش جوڑ برابر ایں، دیوان ترا دوست بوگ انت، لک منتوار، باز رندا سک گوشگے ہم لک منتوار۔ او ندا ناز کلانچی مئے گوما ہمراہداری کنگے کہ ندا ہے دومی نام کہ ناز کتا آ من کتا۔ و بزاں ساریا ندا بچکند بوتا، بلے ندا بچکند ءَ چہ نوں من ندا ناز کتا۔ منی سنگینی کسانکیں، شرکیں گوہارکا زرتا و ندا ناز تئی ناما گوں ما بالکل ہمراہداری کنگا ایں، باز جوانیں نامے، وش لگگا ایں و دپ ورگا ایں۔ و کلانچی چہ پلیں کلانچ گوں ما ہمراہداری کنگے، دیوانا دوست دارا گوش دارگے، لک منتوار۔ و ہمے دابا گوں ما ہمراہداری کنگے کلانچ چہ، کلانچ شمئے آواز سک صاف انت، ہچ وڑیں شکایت نیست انت۔ کئے گوشگا ایں؟ نزانی۔ گنج بخش، گنج بخش، گنج بخش جمال گوشگا ایں۔ تئی لک منتوار گنج بخش جمال، چہ کلانچ چہ ہمراہداری کنگے۔ گراناز بلوچ گوں ما ہمراہداری کنگے، چہ پلیں کلانچ چہ مارا یات کنگے، دوست دارا گوش دارگے۔ تئی انتظارا من ہر ٹیم کناں۔ گراناز، تو بزاں دیوان انتظار کنے، پروگرام گوش داراں و بس بہر نزوراں کہ تو گوشے رومن ءِ توکا میسج منا وانگ نہ باں۔ سلامت باتے قدیر لالا، قادر لالا تو کتا وانگ باں، بلے برے برے ما نوں چون بکنے، پیریں نا، ہوش شتا ما سرا، مئے گپاں زہر مکنے، دلا مکنے ہچ رنگا۔ اور دیمترا مارا یات کنشن قدیر تو چونے، تو گوشے کہ مراد بیت آواز صاف بیت، من نہ گوشاں کہ آواز صاف یا صاف نہ انت، مراد پرچا نیت تئی دیوانا۔ تئی کرا صاف کہ تئی لوگ ہمدا۔ جی ہاؤ، کے گوشگیں؟ بانک شاری گوشگیں، بلے مراد نیتکا، مراد را تو جرمانہ بہ بند۔ بانک شاری، مراد را تو جرمانہ بہ بند۔ آواز صاف ایں، صاف نہ ایں، بلے مراد پرچا نیت تئی دیوانا؟ مراد ہر روچ ترا ننکے پیما رد دنت کہ من کایاں، نیاتک، انچو نوں بے حال انت۔ مراد بے حال انت، گوشانی موری ہم نہ وارت۔ مراد اشکنگے، من نہ گوشگاں، بانک شاری گوشگے۔ بہرحال، جی، ہمے دابا ہم گوں ما ہمراہداری کنگے ایں۔ یک رندے پدا سمل حنیف گوشی، یکے ہمیش انت سرجمیں زند تئی ودارا گوزیت، انتظار، انتظار، انتظارا گوزیت۔ ہا ہا، ہمیش گڑا پٹ و پول کنے۔ دلسر بل نگورا چی، بل انگورا چی نا، بل نگورا چی نصیر اللہ بخش گوشگیں کہ السلام علیکم واجہیں برات قدیر واحد۔ برے برے مردمے ہچ گمانا نہ بیت کہ آئیا انچیں حالے رسیت و پدا آئیے سرے ہوش روت، بلے برے برے انچیں کارے بیت کہ تئی ہچ گمانا نہ بیتیں۔ آچا گلا بال بیتیں۔ جی او راست گوشے، لک منتوار لال دیدار، لالو کاہگے گوں ما ہمراہداری کنگے، لک منتوارا۔ رومن تو لکھتے نوانی نی۔ ریاض راز چہ شادی کورا چی گوں ما ہمراہداری کنگے، ریاض راز تئی ہم لک منتوار۔ او ایوب شاہ چہ تجابانا چہ دیوانا گوش داریں گپڑے سلام وتی دوست و دوزواہن دیگا ایں۔ او دگہ صدف بلوچ گوشگا کہ چون ئے تو لالک، بالکل وشیں تئی لالک۔ بانی ایشی میسج موانے میں سرے 11 ٹالیں پٹاں یا یک کشی۔ بلے وانندے۔ بانک بانی گوشیں کہ السلام علیکم پلیں برات قدیر واحد، مدام وشیانی منگیراں باتے۔ اچانک ہچ گمانا نبی کہ مردمے پہ سفر ءَ در کیت، ہنچیں مردمے بے گمانی تئی گوما دوچار ہم کپیتیں، بے سمائی کہ ترا سما نیستیں، نہ بیتیں کہ ترا گمان نہ بیتیں کہ من ایشیا ادا گنداں، تو انچیں جاہے ءَ ہم روئے کہ ترا گمان نہ بیت، گمان نہ بیتیں۔ سلامت باتے جی، سلامت باتے۔ مراد علی مہر گوشی، ہا ہا ہا، اشکنگے؟ ہا ہا ہا۔ جی ہو، کیتیں، کیتیں، مارا رد دیگے، بلے مارا ٹہینے۔ ہون ءِ دیگے مرچی روچیں، ہون بدیے۔ اے یک انچیں کارے کہ انسانی زندگی ءِ بچیتیں۔ لوٹیں اجازت، اللہ ءِ باہوٹ باتے۔